شاهه جي رسالي ۾ خوش آمديد سڀني ٻڌندڙن کي سڪ ڀريو سلام. عرض آهي ڪي اسان چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ڪومينٽ سيڪشن ۾ پنهنجي راء جو اظهار ضرور ڪندا ۽ اسان کي سپورٽ ضرور ڪندا. شڪريه. بک وڌائون بغيرين، جوڳي ڪندا جڃ. طلب نه رکن طعام جي، اوتيو پين اڃ. لاهو تين لطيف چئي، من ماري ڪيو مڃ. سامي جاڳي سڃ، وسئين کي ويجها ٿيا. نه گندا نه گبري نه لانگوٽي لک. نه گندا نه گبري نه لانگوٽي لک. جيڏانهن ڀرين وک تيڏانهن صاحب سامهون. ڪڇي ڪاڇوٽي نانگن ٻڌي نينهن جي. جهڙا آيا جڳ ۾ تهڙا ويا موٽي. انهن جي چوٽي پورب ٿيندي پڌري. جيئن ٿا پڇن ان کي، تن جي پڇن پنڌ. ته رڙهي لڌائون رند، لٿين لک لطيف چئي. جا براد بتن جي، سا اڃ بک آديسين. روزا رند رکن، عيد نه اوڏا ڪاپڙي. جنهن سناسي سانڍيو گنديء ۽ گراهه، انهيء کان الله اڃا اڳاهون ٿيو. ويٺو پڇين پر ڪر ڪا هنيار هلڻ جي، اڄ آديسي مر صبح مرندو سڀڪو. پرينء the پير ٿيا. ڇڏي گنجو گام، گرو سندس گس ۾، جن ڪيا تن تمام. ويهي ڪيو نه وچ ۾، تن آديسين آرام. رحم گڏين رام، پنڌان ڇٽا ڪاپري. اکيون آلو ماهه، سندا سناسين جون. واري نيڻ ننڍاء، جاڳي جهليا جوڳين. اڃا سي آهين، جي سزا وار سڱين جا. ويٺا وڄائين، جي سناسي سڻي. مرڻ مسلم جن، واحد تن نه وسري. مٿي سڳر ڪاپڙي، ڪا نانگا ننڊ نه ڪن. نيڻ سدائين تن اوڄاڳن اوجاريا. ڏورڻ گهڻو ڏاکڙو ڏورج ۾ رئي ڏئي. تاتان هوج هجري جان سين يار جئي. جڏهن پاسي پاڻ ٿيئي تڏهن ڇڏج تڪيو. ڏورم ڏيان ڌار ڏورڻ گهڻو ڏاکڙو. ڪوڙين لک هزار ان اونداهي انڌا ڪيا. تون جو ڏنو ڀانئيو سا سورج سهائي. انڌن اونداهي جي رات وهامي ڏينهن ٿيو. ناٿ جني ننڌ تت نه نهاريو جوڳين. ڪي ڪوي ساهيا ڪاپڙي، پريا پراهين پنڌ. هو هني هنڌ ٿي هئين ويا هنگلاج ڏي. ناٿ جني ننڌ تت پڻ نهاريو جوڳين. سي ساوي ساهيا. ڪاپڙي پريا پراهين پنڌ، هو هوڙو هن هنڌ، هن هنگلاجان هٿ ڪيو. گذر گڏئي گذران، تين قبولج ڪاپڙي، عليء جو ميدان، سکر سناسين کي. هو جي ٿيا هر ڪيس، تن لڳي ڪيئن لباس سين، وطن ولهي ويس، لاهوتي لطيف چئي. بک انهن جي بکيا، ڌوڙ انهن جي ڌوپ، ڪيائون سوئي روپ، جيان لوڪ لڄ ٿئي. سڱيون سليون گبريون ٽيئي ٽول ٽڳو. پڻ هڻي پٽ سين ڀيري تن ڀڳو. لاهوت جن لڳو سي مڙهيان مور نه نڱيا. کوهه گودڙ ٻن گبريون نئين کدائون کان. جيڏانهن جوڳ ويو نينهن تيڏانهن نانء. ڀڻو ائين ڀانء ته سڱيون شومت هٿ جون. جاگر ڏني گودڙي سا مون کي ٿي مرڪ. چيلا ماري چرخ اوڍي ويهه ادب سين. جاگر ڏني گودڙي سا ٿئي لاهيندي لڄ. سدا تنهين سهڄ چيلو چوندو ڪيترا. جاگر ڏني گودڙي سا مون کڻي سهاء، نيئي رساڻي ماء اوڍين جي ادب سين. اندر رلا رليون ٻيهر پٽولا، ان پر ڪاپڙي گڏهه جا گولا. ٻيهر رلا رليون اندر پٽولا، ان پر ڪاپڙي خدا جا گولا. گل گل پسي گودڙيا گهڻام ڀانئج، سوئي سڃاڻيج، هي هو آهي هيڪڙو. پٽ ڇڏيائون پٽ ۾، ڏنڊ ڇڏيائون ڏس. آلائشيان اڳي ٿيا، موٽي تنهين نه مس. هي ڇڏيائون حس، وڃي ڪالهه ڪل ٿيا.